انو تو منی ویڈیو چارگا ئے، من چچو ہزار پیسہ رسی؟ یوٹیوب مارا چون پیسہ آں دا اور چیا دنتی؟ مروچی کی ای ویڈیو شمار درسیں سوالانی جواب رسنتی۔ منی نامی ایم آر جے نصیر اور شما چارگا ئے ایم آر جے پروڈکشن۔ انو تک مئے چینل سبسکرائب نہ کتا تو سبسکرائب بکنے، بیل آئیکن بجنے۔ ای ویڈیو لائک نہ کتا تو لائک he بکنے اور وتی سنگتانی گما بھی شیئر بکنے۔ تو اسٹارٹ کنا یک انٹرو گما۔ اسٹیپ نمبر 1 آ، یک بار شما ای بہ سمجھے کہ یوٹیوب چی یے۔ یوٹیوب یک پلیٹ فارم ہے۔ یوٹیوب ءِ توکا دو ٹائپ ءِ مردم ہستے۔ یکی ہستے ویورز، انو شما چارگا ئے منا، دومی ہستے کریئیٹر، جو ما ہاں۔ ما ویڈیوز اپلوڈ کنا اور شما مئے ویڈیو چارے۔ شما چاروکے شمارا گوشاں ویورز، اور ما ویڈیوز اپلوڈ کنا مارا گوشاں ویڈیوز کریئیٹر۔ اسٹیپ نمبر 2، یوٹیوب مارا چیا پیسہ دا؟ بچا شما اگر یک جاگے کار بکنے، گڑا اودا چی لازم شمارا پیسہ رسی۔ گڑا سمپلی ہمی وڑ ما یوٹیوب ءَ ویڈیو دیاں اور یوٹیوب والا مارا پیسہ دنتے۔ منا تنا نہ داں، بلکہ ہرچ کریئیٹر ءَ دنتے۔ ہو سکتا ہے تئی ذہن ءَ یک سوالے پیدا کیں، اگر تو یک نوکیں چینلے اوپن بکنے، کیا ترا پیسہ رسیتی یا اناں؟ تو ایشی جواب بالکل ترا رسیتی، بلے ایشی واسطہ یک کرائٹیریا ہستی۔ کرائٹیریا چو ای وڑا ایں کہ 1000 سبسکرائبر ترا بنائینگی ایں اور 4000 گھنٹہ واچ ٹائم، اور ایشی چی بعد تئی چینل مونٹائز بیتی، مونٹائز بیتی، گڑا ترا پیسہ دنتی یوٹیوب والا۔ سوال نمبر 3، یوٹیوب چون مارا پیسہ دنتی اور کجا مارا دنتی؟ تو ایشی جواب ای وڑا ایں کہ یوٹیوب مارا بینکا پیسہ دنتی، مطلب یوٹیوب مئے زرا بینکا را داں۔ سوال نمبر 4، مارا یوٹیوب چچو پیسہ داں یک ماہے توکا؟ تو جواب چو ای وڑا ایں کہ تئی خیالا یوٹیوب مارا چچو پیسہ داں؟ 10,000، 20,000 یا 30,000 یا لکھ کلدار؟ منا دو چینل ہستی، یکے تو ہمیشی ایم آر جے پروڈکشن، دومی نامی فلم اسٹار۔ منی ای چینل ءَ ایم آر جے پروڈکشن ای تو مونٹائز نہ بوتا، پرچا کہ ایشی سبسکرائبر تو پورا آں، بلے واچ ٹائم پورا نیاں۔ گڑا ایشی چی منا تو ہچ پیسہ نہ رسگائیں، بلے فلم اسٹار ءَ تو ایڈز چلگا ہاں، مونٹائز ہم بوتا اور پیسہ بھی پیدا کی۔ بلے پیسہ پیدا کی، من شمارا گوشگ لوٹیں کہ باز کم پیدا کی، پرچا کہ انو جو منی گروتھ ای آ حساب نہ ایں، مطلب آ حساب منی ویڈیو آں نہ چارگا۔ اگا انو تک منی چینل سبسکرائب نہ کتا تو برو پلیز، لنک ڈسکرپشن ءَ ایں، تو منی آ چینل سبسکرائب بکنے اور منی ڈالر کمو بچتا تو آ پورا باں، من شمارا پیش داریں وتی سیلری یا تنخواہ یوٹیوب ءِ۔ تو ایشی مطلب ہمیشی کہ منا انو فی الحال مطلب منی تنخواہ نیتکا، لیکن بینک اکاؤنٹ ءَ منی چیزی پیسہ ماں، چچو ہزاراں من ترا انو گوشت کتے نہ کئیں۔ اور ہما ٹائم با من شمارا ڈائریکٹلی پیش داریں چچو پیسہ آں۔ سوال نمبر 5، کیا یوٹیوب شتریں یا پھر یک جاب شتریں؟ تو من شمارا گوشگ لوٹیں، بچا ہر یکے وتی پسندے۔ کسیا یک دکانے نندگ پسند بی تو آ دکانداری بنی۔ اگر یکیا مزدوری کنگ وش بی، مزدوری کنگ وش نہ، لیکن اگر یکے وش بی آئی شوق ایں تو آ مزدوری بھی کنت۔ ہمے وجہ من گوشی کہ ہر یک وتی پسندی۔ بلے یک سوالے اور، یوٹیوب توکا گیشتر پیسہ ماں یا پھر یک جاب توکا؟ بچا ما صاف صاف اگر بگوشیں، بالکل یوٹیوب چی زیادہ پیسہ رسی۔ اگر ترا منی گپانی سر یقین نیاگا ایں تو یوٹیوب سرچ بکن کہ یوٹیوب ورسز جاب، بلکہ تئی دیما وت ہزاروں ویڈیوز کانت۔ سوال نمبر 6، کیا یوٹیوب توکا گونڈوانی چینل اوپن کنگ بی؟ مطلب اگر تو کسان ئے تو ایشی من یک چینل بنائیں تو کئیں یا پھر نہ کئیں؟ تو ایشی جواب چو ای وڑا ایں کہ بالکل تو چینل پچ کت کنے، لیکن پیسہ ارن کت نہ کنے، مطلب پیسہ کمائنت کت نہ کنے، پرچہ کہ یوٹیوب پالیسیاں لکھتا 18 سالا چی کستر مونٹائز کت ما نہ کئیں۔ تو پھر بھی یک سوالے دگہ کیتے کہ من بھی کسان اوں، مطلب منا 18 سال نہ ایں، بلے پدا بھی من پیسہ کمائے نہ کن۔ تو ایشی جواب ای وڑا ایں کہ من وتی براتے جو آدھار کارڈ یوز کتگاں، مطلب ما آ چی انفارمیشن ہستی، ما وتی براتے یوز کتگاں ادا۔ اگر ترا یک مستری مردمے ہستی تو بالکل اوپن کت کنے، تو وتی ویڈیوزاں مونیٹائز کت کنے۔ تو مروچیگی ویڈیو ہمیشہ، I hope ما سجی کوشچنانی آنسر داتاں۔ اگر شمے ذہنا یک کوشچنی پیداکیں تو گڑا کمنٹ سیکشن ءَ منا جست کت کنے۔ تو پلیز یک بری ما پدا گوشگا اوں، مئے چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءَ بجنے اور ای ویڈیو ءَ لائک بکنے، وتی فرینڈز آنی گوما شیئر بکنے، وتی واٹس اپ گروپ ءَ، تاکہ آیاں بھی فائدہ برسی۔ ای یک بزاں ثواب کارے۔ دگہ چینل بھی لنک ڈسکرپشن ءَ داتا، تو آبدا بھی بروئے وزٹ بکنے، پرچہ کہ منی آ چینل بھی سپورٹ ضرورت ہے، مرچاں کم باز ویوز ڈاؤن۔ تو ملنت دگہ ویڈیو انوگی واسطہ۔ اللہ حافظ۔